السلام علیکم منی دوست کا سواجہ منی بزرگاں براتا مایا غریب ناچار ہیں مانا ہر گاڑی سارا کب تک منی ایک دستے پرشتا یک پالے مگن درد کا نی منچوں چست بوت نہ کنا کہ پیشہ پیڑا نہ ہوا منچو بیچار بس جگہ شمی مہربانی اللہ شمارا توفیق دا منی مدد کریے بکنے گا کہ میں بروان کراچیا ہوتی علاجہ بکنا ودا بیاں ہوتی چونکیاں چنی نان بگرام دیں وہ قریباً ششمی مارا ہو گئے میں سخت بازک بیچار گا منی دو دانا عرب تگا بے کائی بے شد کیا اچھا دنیا سفر کتگا یک درد من امانی بھی پر اتک چاہے دولتاں آنی چنچو حق مردم سرابی شمی مہربانی براساں منی واجاں بزرگاں میں شمی کو عرض کنگا منی تاوانا شمارا خدا توفیق دا منی تاوانا بکنے گا